بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم عزیز دوستو، میں تہاݙا اپݨا بھرا ملک مدنی عادل کوٹ مٹھن شہر فرید توں۔ دوستو، اڄ دا ساݙا اے پروگرام محفل مشاعرے دے نال منسوب ہے، اتے اڄ اساں دعوت ݙتی ہے ساݙے کوٹ مٹھن دے ہک عظیم شاعر کوں، جیڑھا کہ کہیں تعارف دا محتاج کائنی۔ ماشاءاللہ انہاں دے والد صاحب وی سرائیکی ادب دے وچ ٻہوں اچھا اپݨا کردار ادا کریندے رہ ڳئن۔ نصر اللہ طارق صاحب، کوٹ مٹھن دی عوام انہیں کوں ڄاݨدی ہے اور کوٹ مٹھن توں ٻاہر وی ادب دے لحاظ دے نال انہیں دا ٻہوں وݙا ناں ہے، نصر اللہ طارق صاحب۔ اور اساں دعا گو وی ہوں انہاں واسطے۔ دوستو، انہاں دی ہک تنظیم چلدی ہئی خواجہ فرید ادبی سنگت دے ناں توں، جیڑھی کہ انہیں دے ونڄݨ دے بعد رک چکی ہئی۔ اور ہݨ اوں تنظیم دا آغاز کیتے ساݙے عزیز دوست نے، انہاں دے بیٹے نے، عرفان اللہ طارق صاحب نے۔ اور ماشاءاللہ انہاں ہک عہد کیتے، علم چاتے بھئی سرائیکی ادب دا جیڑھا ہے اپݨا یعنی کہ نظام ہے، او ہݨ اپݨے ناں کیتے نے جو ایکوں میں اڳونہاں کریساں، والد صاحب دے مشن کوں میں انشاءاللہ اڳوں تے گھن ویساں اور سرائیکی ادب دے وچ اپݨی پہچاݨ بݨیساں۔ اڄ او شخصیت ساݙے نال موجود ہن اور اساں کوشش کریسوں انہیں نال گفتگو کرݨ دی اور انہیں گزارش وی کریسوں۔ ہوں توں پہلے میں سارے دوستیں کوں گزارش کریساں، یار ویڈیو کوں مکمل ݙٹھا کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو تے شیئر وی کیتا کرو۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں تلے اپݨی کمنٹس دا اظہار وی کیتا کرو۔ اگر تساں اپݨے یعنی کہ تہاݙے ذہن دے وچ کوئی آئیڈیاز ہن تاں او وی ساکوں ساݙے نال شیئر کرو، تاکہ اساں او وی اساں بݨا تے اپݨے ناظرین کوں، ݙیکھݨ والیں کوں وی اڳوں تے ݙکھاؤں۔ سئیں عرفان اللہ طارق صاحب، کیا حال احوال ہن تہاݙے؟ خیریت دے نال ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہو سئیں؟ الحمدللہ سئیں۔ السلام علیکم۔ سب توں پہلے میں شکر گزار ہاں ملک مدنی صاحب دا اور انہیں دی ساری ٹیم دا، خاص طور افتخار مغل صاحب دا کہ انہیں میکوں اپݨی قیمتی وقت دے وچ میکوں اتھاں مدعو کیتے۔ بے حد مہربانی، شکریہ۔ ٻہوں مہربانی سئیں، اے ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے اور اے تہاݙا وݙا پن ہے جو اڄ ساݙے واسطے تساں اپݨے قیمتی ٹائم دے وچوں ٹائم کڈھ تے آئے ہو۔ شکریہ۔ تساں، چند ہک سوال ہن سئیں میرے، جی سئیں۔ جیڑھا کہ میں پچھݨ لازمی سمجھدا ہاں کہ تساں شاعری دا آغاز کݙاں تے کیوں شروع کیتا؟ شاعری، او ہک سئیں کہ شعر ہے کہ شاعری کن دا کرشمہ نہیں جو تھی ونڄے، نئیں جے کر سڳدا نہ کر، بیکار تماشا نہ بݨا۔ سب توں پہلے میرے والد صاحب 2010 دے فلڈ دے وچ جیڑھے کہ انہیں the death تھئی ہئی، اتھاں کہ انہیں دی ہک تنظیم ہئی سرائیکی خواجہ فرید ادبی سنگت، ہوندے حوالے نال انہیں دا ٻہوں وݙا ہک کردار ہا۔ جݙݨ دے او انہیں the death تھئی ہے، ہوندے بعد میں ہک عہد کیتا ہا کہ میں اے قدم آپ ہی چاوݨے اور علم میں ہی چاوݨے، اور اتھوں ہی میں اپݨی سرائیکی دا آغاز کیتا ہا۔ ماشاءاللہ سئیں، ٻہوں سوہݨا۔ اتے اللہ تعالیٰ تہاکوں کامیابیاں نصیب فرماوے، ساݙی دعا ہے تہاݙے نال۔ مہربانی۔ تے میں تہاکوں گزارش کریساں جو ساݙے ݙیکھݨ والیں کوں ݙو شعر اپݨے تے اپݨے والد صاحب دی ہک نظم سݨیسو تاکہ انہاں دی یاد وی تازہ تھی ونڄے۔ بالکل سئیں۔ بسم اللہ پڑھسو۔ ہک قطعہ سئیں کہ اساں تاں اڄڑے جہان ہیسے، اساں تاں اڄڑے جہان ہیسے، زبان ناقص بیان ہیسے۔ اساکوں ٹھوکر نہ مار طارق، اساں تاں کہیں دی امان ہیسے۔ کیا بات، کیا بات۔ ایویں کہ ہک بند ہے سئیں، جئیں خلق اخلاق اچ بغض رکھے، سلطان جہان اچ ماریا ڳئے۔ جئیں خلق اخلاق اچ بغض رکھے، سلطان جہان اچ ماریا ڳئے۔ تذلیل ذلیل دلیل کیتے، کنعان جہان اچ ماریا ڳئے۔ ہن دہر دے دڑکے نہر بݨے، مکران جہان اچ ماریا ڳئے۔ کیتے طارق اکھ دے نقش قتل، عرفان جہان اچ ماریا ڳئے۔ اور ایویں کہ میرے والد صاحب دی ہک نظم ہے سئیں، جیڑھی کہ میں ترنم دے وچ پیش کریساں۔ ہا ٹھڳ باز کیجھی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ ہا ٹھڳ باز کیجھی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ میں بے وس تتی تے کھلئی جڳ ڳیا ہے، ہا ٹھڳ باز کیچی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ میں لا ڳل پنل کوں رکھیم ٻانہہ سراندی، کھلی اکھ جا میݙی ݙٹھم ہم پواندی۔ ݙکھئی پیار والی ݙکھئی رڳ ڳیا ہے، ݙکھئی پیار والی ݙکھئی رڳ ڳیا ہے، ہا ٹھڳ باز کیچی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ جے مجبور ہاویں چا میکوں جڳیندا، ایویں چپ چپا تے نہ اٹھ کوں بھڄیندا۔ وفادار اٹھ ہا سٹی جھڳ ڳیا ہے، وفادار اٹھ ہا سٹی جھڳ ڳیا ہے، ہا ٹھڳ باز کیچی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ شعر قابل غور۔ ہاویں دل دا کھوٹا ایویں کھوٹ لایو، تیݙے گݙ ستی ہم نہ میکوں جڳایو۔ اے طارق شہر دے سمئی سڳ ڳیا ہے، ہا ٹھڳ باز کیچی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ میں بے وس تتی تے کھلئی جڳ ڳیا ہے، ہا ٹھڳ باز کیچی ٹھڳی ٹھڳ ڳیا ہے۔ مہربانی سئیں، شکریہ۔ ماشاءاللہ سئیں، ٻہوں سوہݨی آواز تے ٻہوں ہی پیارے الفاظ ہن۔ بے حد مہربانی سئیں۔ شاعری دے ماشاءاللہ میرے خیال ہک قطعہ سݨائے وے تے ہک ݙوہڑا سݨائے وے۔ جی ہاں، بالکل سئیں۔ کیا بات ہے سئیں، ٻہوں دل خوش تھئے اور میں دعا گو ہاں تہاݙے والد صاحب واسطے۔ اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس دے وچ جگہ عطا فرماوے۔ آمین۔ تساں اے جیڑھا علم چا تے ٹرے ہو، اللہ تعالیٰ تہاکوں کامیابی نصیب فرماوے۔ آمین سئیں۔ میری دعا ہے تے میں سارے دوستیں کوں ہک واری ول اجازت گھنݨ توں پہلے گزارش کریساں کہ یار تہاݙے کوئی پیسے نہیں لڳدے چینل کوں سبسکرائب کریندے ہوئے۔ چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو۔ ساݙے حوصلے بلند تھیندن۔ جیڑھے تساں ویڈیو ݙیہدو، چینل کوں سبسکرائب کریندو، لائک کریندو، کمنٹس کریندو، ساݙا حوصلہ مزید ودھ ویندے جو اساں مزید محنت کروں، مزید کم کروں۔ سارے دوستیں کنے ہݨ میں اجازت چاہساں اتے میں اپݨے مہمان کوں وی آکھساں جو سارے دوستیں کوں ہک دفعہ آکھسن جو چینل کوں سبسکرائب کرن، لائک کرن۔ بالکل سئیں، تمام ݙیکھݨ والے ساݙے دوستیں کوں، تمام ݙیکھݨ والے مہربانیں کوں گزارش ہے کہ سب توں پہلے کہ جیڑھا کہ انہیں ملک صاحب نے اپݨا ہک علم چاتے، انہیں کوں بے حد پذیرائی ملی ونڄے، اور جیویں کہ انہیں دا ہک ویو ہے کہ اساݙی ہک دھرتی کوں سنڄاݨ ݙیوݨ واسطے، انہیں کوں اڳونہاں کرݨ واسطے انہیں کوں مہربانی کر تے ہیں چینل کوں سبسکرائب کرو اور انہیں دے پیغام کوں اڳونہاں کرو۔ اور سب توں پہلے ہک آخری ڳالھ کہ شاعر جیویں ہوندے نا سئیں، او آہدن کہ او تہاݙی کہیں پیسے دا یا کہیں چیز دا محتاج نہیں ہوندا، تہاݙی صرف داد دا ہی مستحق ہوندے او۔ مہربانی سئیں، اللہ خوش رکھے۔ مہربانی سئیں۔ اچھا دوستو، اللہ حافظ۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد۔